قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مروچی 13 شعبان، ما لوٹاں کہ ما شمارا یک مجربیں عمل انشاءاللہ سوج دیاں۔ اے مجربیں عمل ہمائی واسطہ ہیں کہ آ وامداریں، مالی پریشانی آ راست، اسک یعنی مالی حساب تکلیف ہیں، انشاءاللہ باز زبردستیں مجربیں عملے۔ تو 14 شعبان بعض علاقہ انت توکا باندا بی و بعض پونشی بی۔ تو 14 شعبان ءَ ظہر ءَ چہ بعد، ظہر ءِ نماز ءَ چہ بعد مردم غسل بکن، صافیں گد گورا بکن اور 11 رندانا شروع ءَ علم شریف ءَ بوانی۔ ایشی ءَ چہ بعد 21 رندانا سورۃ القدر ءَ، یعنی انا انزلناہ فی لیلۃ القدر، اے پوری سورت ءَ۔ ایشی ءَ چہ بعد 101 رندا واللہ یرزق من یشاء بغیر حساب، واللہ یرزق من یشاء بغیر حساب۔ ایشی ءَ چہ رند 700 رندانا یا اللہ یا واسع، یا اللہ یا واسع۔ پدا 11 رندانا درود شریف۔ یعنی تئی 14 شعبان عمل بو۔ پدا 15 شعبان ءَ کجام بھی ٹیم بیا، ای توکا ٹیم مقرر نہ، کجام بھی ٹیم بیا، شروع علم شریف وانگی 11 رندا، اور پدا 100 رندانا یا اللہ یا واسع، یا اللہ یا واسع۔ پدا ایشی ءَ چہ بعد 11 رندا درود شریف وانگی۔ نو پدا ہمے 15 شعبان ءَ مغربا چہ پیسر، یعنی روزرد ءَ ہمے ٹیمبا کہ مغربا چہ 5 منٹ یا 10 منٹ بچتا ہمے ٹیمبا۔ نو اے ٹیمبا 40 رندانا لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ یعنی ہمے ایشی ءَ ہمینچو ٹیم ساری ساری بکن کہ اے کٹی تو مغرب بانگ بہ بی۔ تقریباً اگر یک مردمے شر بوانی تو 5 منٹ توکا ختم ہی کن، اگر نہ 10 منٹ احتیاطاً بزور، مشکل نہیں، مغرب بانگا چہ 10 منٹ ساری شروع ہی کن۔ 40 رندانا لا حول ولا قوة الا باللہ العلی العظیم وانگی۔ انشاءاللہ اے کار بکنے، شی اثراتاں پدا بچارے۔ اے یک مجرب عملی، سمجھتے نا؟ یعنی کہ کوئی فرض و واجب و بچین نہیں کہ ضروری ہے کہ لازم ہر کس بکن، نہ، کسی ہر کنگی یک عملی۔ انشاءاللہ اشی اثرات شمارا معلوم باں کہ چون بہترین اشی اثرات ہیں۔ انشاءاللہ کسی کنتی تو 14 شعبان اشی بکن، 14 شعبان، 15 شعبان۔ آ علاقہ کہ باندا 14 یا باندا شروع بکنا، پونشی 14 یا پونشی شروع بکنا۔ ٹھیک ہے نا؟ خاص کر مئے دا پاکستانی واسطہ 14 شعبان، یعنی کہ دوشنبے روچ کپی۔ تقریباً، چہ کہ باندا اتوار ہیں، باندا 13 ہے نا، تو پیرے روچ کپی مئے کرا دا، دوشنبے روچا، دوشنبے روچا، یعنی کہ 14 شعبان بی۔ تو دوشنبے و سے شنبے یعنی دو روچی عمل ہے، ٹھیک ہے نا؟ امید ہے کہ انشاءاللہ کسی ہر کہ کنگی بی انشاءاللہ کنتی اور سمجھتی انشاءاللہ۔ تو مشکل نہیں کہ سمجھا میں آسان ہے۔ اگر یکی ہر چو یاد نہیں آ، چو یعنی قرآن شریف چاری بھی ونت کن، یا ہمیں چیزاں بچاری بلکی تو پدا ہما ٹیم با بچاری تو بوانی، یہ ہم آسان ہے، ہچ مشکل نہیں۔ تو امید ہے کہ انشاءاللہ ساتھی مطمئن با۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب.